ويندو ۽ توهان جو نالو ڇا آهي؟ ها ڪيئن؟ ڪاڏي ويندو ۽ توهان جو نالو ڇا آهي؟ ٿورو لائوڊلي ڳالهاء. لائوڊلي. ڪاڏي ويندو ۽ توهان جو نالو ڇا آهي؟ ها. صحيح. ڪيئن؟ ڪاڏي ويندو ۽ توهان جو نالو ڇا آهي؟ جملو ها. ها ها جيتري علم جي لاٽ جي ضرورت اسان جي ڳوٺ ۾ آهي. ڪيترو چئو. تون کل نه تون جملو ڏي. ڇا هيو؟ وري پڙهو سائين. ها ها جيتري علم جي لاٽ جي ضرورت اسان جي ڳوٺ ۾ آهي. ها ها جيتري علم جي لاٽ جي ضرورت اسان جي ڳوٺ ۾ آهي. ها شاباس ها. ها ها جيتري علم جي لاٽ. ها ها جيتري علم جي لاٽ جي ضرورت اسان جي ڳوٺ ۾ آهي. ها ها جيتري علم جي روشني جي ضرورت اسان جي ڳوٺ ۾ آهي. کي آهي. ها ها جيتري اسان جي. علم جي. جو جملو واڪيه معنيٰ هيڏو ٿئي ٿو. ها ٿئي ٿو. ها ها جيتري علم جي روشني جي ضرورت. ها ها اسان جي ڳوٺ ۾ علم جي روشني آهي. روشني ضرورت آهي. روشني ضرورت آهي. ها روشني جي ها ها اسان جي ڳوٺ ۾ روشني جي ضرورت آهي. علم جي روشني جي. علم جي روشني جي ضرورت آهي. علم جي روشني جي. ها ها اسان جي ڳوٺ ۾ علم جي. جيتري علم جي ضرورت اسان جي ڳوٺ کي آهي ها ها جيتري اسان جي ڳوٺ ۾. ها ها اسان جي ٻڌ هيڏي هيڏي جملي کي چينج ڪر جملي کي چينج ڪر ٻڌ ها ها اسان جي ڳوٺ کي به علم جي روشني جي ضرورت آهي بس. ها ها اسان جي ڳوٺ کي علم جي روشني جي ضرورت آهي. ها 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 اسان جي ڳوٺ کي به علم جي ضرورت آهي اها ڳالهه ڪر بس صفا. ها ها اسان جي ڳوٺ کي به علم جي ضرورت آهي. ٻڌ. ها ها.